ہک ہے زکوٰۃ، ہک ہے عشر۔ ایندے ٻہوں سارے فرق ہن، جیندے وچوں ہک فرق اے ہے، ذرا تہاکوں یاد رہ ویسی، زکوٰۃ سال دے بعد ݙیوݨی پوندی ہے۔ زکوٰۃ کݙاں ݙیوݨی پوندی ہے؟ سال دے بعد۔ لیکن عشر واسطے اے شرط نہیں جو سال دے بعد ݙیوݨے۔ عشر واسطے اے ہے، جیڑھے ویلے رہیسو، اللہ بݨیسی، اوندے بعد کٹیسو، ہوں ویلے عشر ݙیسو۔ ہݨ اے ہر کہیں دی مرضی اپݨی کہ زمین تساں کاشت ہک دفعہ کریسو، ہک دفعہ عشر ݙیسو، ݙو دفعہ کریسو، ݙو دفعہ عشر ݙیسو، ترائے دفعہ کاشت کریسو، ترائے دفعہ عشر ݙیسو۔ تے نال اے ہے جو بھئی زکوٰۃ واسطے تاں اے شرط ہے کہ اگر بندے کولوں زکوٰۃ دا نصاب ہووے، 7.5 تولے سونا ہووے، یا 52 تولہ چاندی ہووے، یا انہیں دی قیمت ہووے، یا مال تجارت ہووے، اے ساریاں چیزاں جیڑھا ہے زکوٰۃ واسطے شرط ہن، لیکن عشر واسطے اے کوئی شرط نہیں۔ تھوڑی ہے، تھوڑا عشر ݙیسو، ڈھیر ہے تے ڈھیر عشر ݙیسو۔ میݙے خیال ہے اے لفظ تہاکوں سمجھ آ ڳئے ہوسن۔ تے ہک ڳالھ ہے جیڑھی ہر دفعہ ساݙے ساتھی پچھدے رہ ویندن جو بھئی جیڑھا عشر ݙیوں، کیا اساں اپݨے خرچے کڈھ گھنوں یا خرچے نال ݙیوں؟ لوک آہدن بھئی اساں عشر جو ݙیوݨے، آخر اساں عشر دے اتے کھاد ہی تاں خرچ کیتی ہے۔ زمین بݨائی سے، ٹریکٹر گھن آئے ہیں، اسی طرح تے جیڑھا ہے کتھائیں کہ پاݨی وی مل دا ہوندے، باقی اخراجات ہوندن، کیا اے سارے اخراجات کڈھ کے، منہا کر کے، جیڑھا بچے اوندا عشر ݙیوں یا جتنا اللہ بݨاوے ساری دا ݙیوں؟ تو مسئلہ اے کجھ ہے کہ جتنا اللہ بݨاوے عشر ساری وچوں ݙیوݨے۔ خرچے نہیں منہا کرݨے، خرچے نہیں کڈھݨے، خرچے جتنا ہی ہوسن، او کاشتکار آپ کریسی، جیلے اللہ بݨیسی، اوندے وچوں ٻنی دے اتے ݙاہواں، تہاݙی ساݙی جاہ دے اتے ویہواں عشر ݙیسوں۔ تے نال اے جیویں زکوٰۃ فرض ہے، ایویں عشر بھی فرض ہے۔ اے جملے نہ سمجھ آون تے ولا سمجھو۔ جیویں زکوٰۃ فرض ہے، جیکوں اللہ مال ݙیوے، عشر وی فرض ہے۔ زکوٰۃ دا ثبوت ہی قرآن وچ ہے، عشر دا ثبوت ہی قرآن وچ ہے، زکوٰۃ دا ثبوت ہی حدیث وچ ہے، عشر دا ثبوت وی حدیث وچ ہے، زکوٰۃ دا ثبوت بھی اجماع نال ثابت ہے۔ اسی طرح تے عشر دا جیڑھا ثبوت ہے، او بھی اجماع نال ثابت ہے۔